خير سي محمد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى ابائي في حاضر سات و في كل سات من سات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكن ورزقا طوعا وتمتع فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد میرا مالک محمد و اہل بیت محمد صدقہ اس آستان نو تا قیامت آباد و شاد رکھ میرے بھائی ذوالفقار بھٹو صاحب دے فرش ماتم وچ آیا خرچ و خرجات اپنی بارگاہ دے وچ منظور تے مقبول فرما میرا کریم اللہ ساری پہلی اور آخری خیش ساڈے بارہویں ہادی دا جلد ظہور فرما ساکو زیارت مشرف فرما ساکو امام دے متھے لگن دے قابل فرما اللہم صلی علی محمد و آل محمد سارے پڑھو صلوات بلند آواز میں صلوات دا پڑھنا بہت بڑی عبادت ہے سارے اونچی آواز نال پڑھو صلوات اپنے اپنے گناہ دی بخشش واسطے سارے پڑھو صلوات تواڈے ذہن وچ جتنا آل محمد دا مقام بلند ہے اتنی بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سارے پڑھو صلوات بلند آواز یا ہر مجلس تے گزارش کردہ ہوں نا مدینے والے سید آمن والے بندے دی نیت کو دے دین حیثیت کو نہیں دے دے مولا تو بست رکھے جہڑا بندہ نیت نہ لا کے ہی دروازے تے جھک ونجے وتنے لجپالن گزریاں یاد نہیں دی ویندے مولا بست رکھے وت ایک گل بھی نہیں پوچھ دے کہ تے منزل شراف تے گھوڑے دی واگ چے ہاتھ کیوں پایا ہا شرط ہے نیت صاف ہوئے 45 سال ہو گئے مولا دی مداخانی کرنے ہاں وطن ہے صرف دوارے تو دعا پنن دی خاطر حاضر ہونے ہیں شرط ہے نیت صاف ہوئے اتنا لجبال گھرانا ہے نہ کہیں شخص دی قابلیت دو دے دن تو جو نہ سائل دی زہری حیثیت دو دے دن مدینے دے لجپال سادات باکر فقط ہر سوالی دی نیت دو دے دن مولا بست رکھیں مولا آباد رکھیں ہے توجہ کر دے وہاں ڈیوٹی شروع ایک بار سارے پڑھو صلوات اونچے آواز میں بسم اللہ أعوذ بالله من الشيطان الرجيم يا علي بسم الله الرحمن الرحيم پڑھو صلوات الحمد لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ پڑھو صلوات السلام و سلام علی خیر خلقہی و رسولی اشرف الانبیاء والمرسلین پڑھو صلوات یا علی و سیدنا و نبینا و شفیع ذنوبنا
طبيب قلوب نايا بالقاس میں محمد پڑھو محمد دی ذات سلام يا علي السلام تو والسلام على سيدة الجليلة المخدومة محرومة الأنك أميرة سيبيا سيدة النساء العالمين پڑو سين دي ذات سلام بیبیاں دے دشت میں رہ گئی تنہا جڑے بندے گھروں اس آس تے ٹریو ونجو علی دی دھی مکان دے میں لکھوا رکھاں بابا بیبیاں دے دشت میں رہ گئی پرایا ملک زندگی ہو بھی یار دشت میں رہ گئی تنہا تو وطن یاد آیا پانی پہ جب نظر پڑی ہر تشنا دانیا جی جی میں لکھوا رکھا دشت میرا گئی تنہا تو وطن یاد آیا پانی پہ جب نظر پڑی ہر تشنا دانیا لے کے ہر چیز مدینہ سے چلی تھی بی بی بھائی کی لاش پہ آئی تو کفن یا جی جی سیدہ حضرت میں ملانگے میں لکھوا رکھا لے کے ہر چیز مدینہ سے چلی تھی بی بی بھائی کی لاش پہ آئی تو کفن یاد میں لکھوا رکھا بڑی منظور مجلس میرے بھائی فرش ماتم مولا منظور کروا مولا انہاں دے بزرگ دے درجات بلند فرماوے جڑے آزادار بیٹھو میرے پاس دیکھیں بی بی آدی آنکھیں تا برقع پا کے تیرے کول آوجا داڑھی گرم زمین چادر بچھا ہائے ہائے روندی کھڑی معصوما آ کے ملا وجا پترا ہووی مونج تے اصغر جیوا بڑی منظور مجلس یار پایا نہ کہیں کفن تن پاش پاش تے بھینی نہ رج کے رنیا مسافر دلا جڑیا دیے پرایا ملک تے بھین وڈی پردادا رہی وے او میڈا کربلا دا نواب ویرا جی جی ہاتھ نہ مان یار میں لکوا رکھا بی بی آدیے ویری میں دو تے رومانی میں کو نہیں دے دے وے او میڈا تریڈیاں دا دسا بڑی منظور مجلس لفظ آکھاں بھیرا دی شادی لاش تے آ کھڑی ہے آ دی ہے کہ دسے آ مندری کہے لہائی وے او میں ڈر کہیں کو کچھ نہ یا کھڑا لا ارادہ تا کچھ ہو رہا جڑے جوان لا دھلے بیٹھے ہو میں پیا دھا دتا آخری بوسا ہے وہ حسرت دا وہ شاہ پترے کو پاگ بدھوا کے سیدہ دے میڈا کون ریا ہے ویچے دنیا دے آنکھے رو رو نیر وا کے ہائے ہائے سیدہ دے میڈا کون جنازہ ہائے پڑھ
ਬੜੀ ਸੀ ਅਕਬਰ ਆ ਕੇ ਗਲ ਵਿੱਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਵੀ ਜਾਗੇ ਦੁਸ਼ਮਣ ਮਸਲਾ ਦੀ ਦਵੰਤਾ ਤਲ ਨਕ ਵਾਲਾ ਸਯਦਾ ਦੇ ਤੇਰੇ ਬਾਦ ਮੈਂ ਕੋ ਧਾਰਾ ਦਿਸਦਾ ਓ ਮੈਦਾ ਨਾਨ ਦੀ ਸ਼ਕਲ ਲਾ ਬਚੜਾ ਇੱਕ ਵੈਣ ਹੋਰ ਕਰਨਾ ਜੋਲੀ ਫੈਲਾ ਪੈ ਜਿਹੜੇ ਆਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੇਖੇ ਹਰ ਜਵਾਨ ਜ਼ੀਨ ਤੂੰ ਲਾਹਦੀ ਵਾਰ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਤੂੰ ਮਦਦ ਮੰਗੀ ਇਹ ਨਹੀਂ ਮੈਂ ਗੱਲ ਜਿਹੜਾ ਆਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਜਦਾਂ ਅਕਬਰ ਜ਼ੀਨ ਛੋੜੀਏ ਅਕਬਰ ਨਹੀਂ ਆਖਿਆ ਬਾਬਾ ਮੇਰੀ ਮਦਦ ਕੋ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਲੱਭਦਾ ਥਾਂ ਜਰੋ ਸੰਗਦਾ ਤਾਂ ਮਿਹਨਤ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਤੂੰ ਪੁੱਤਰ ਦੀ ਬੇਮੌਸਮੀ ਮੌਤ ਦਾ ਦਰਦ ਇਵੇਂ ਅਕਬਰ ਕੂੰ ਪਿਓ ਦੀ ਜ਼ਈਫੀ ਤੇ ਚਿੱਟੀ ਡਾੜੀ ਦਾ ਅਹਿਸਾਸ ਹਾਏ ਹਾਏ ਅਕਬਰ ਦੇ ਇਲਮ ਜਾ ਮੇਰਾ ਬੁੱਢੜਾ ਪਿਓਏ ਮੈਂ ਜ਼ਈਫ ਪਿਓ ਕੋ ਤਕਲੀਫ ਨਾ ਦੇਵਾਂ ਮੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਦੁਖਾਵਾਂ ਜਨੇ ਜ਼ਾਲਮ ਨੇ ਸਾਂਗ ਮਾਰੀਏ ਨਾ ਅਕਬਰ ਜ਼ੀਨ ਤੂੰ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਈ ਬੇਜ਼ਫਰ ਮੇਰੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਦੱਸਾਂ ਮੈਂ ਇਹੋ ਕੁਝ ਆਜ਼ਾਦ ਰਹਿਣਾ ਮਰਕਜ਼ ਸ਼ੁਜਾ ਦਾ ਨੁਖੇਜ਼ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਸੰਭਲ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਆਏ ਹਾਏ ਹਾਏ ਦੋਵੇਂ ਹੱਥ ਮੱਥੇ ਤੇ ਲਾਇਸ ਠੱਡਾ ਸਾਹ ਬਾਰ ਕੇ ਦੇ ਯਾ ਆਬਾਤਾ ਅਲੈਕਾ ਮਿੰਨੀ ਸਲਾਮ ਬਾਬਾ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਬੈਠਾ ਹੋ ਕਿ ਜਵਾਨ ਅਲਾਦ ਲੈ ਯਾਰ ਇਹੋ ਆਵਾਜ਼ ਸੁਣੇ ਕਹਿ ਉਠੜੇ ਪਿਓ ਆਖਰੀ ਵੈਣ ਉਡਾਈ ਟੁਰੇ ਜਿੱਥਾਂ ਪੁੱਤਰ ਆਖਰੀ ਸਲਾਮ ਕੀਤਾ ਕੋਹ ਲੈ ਕਿਆ ਹਾਲਾਤ ਬਜ਼ੁਰਗ ਹਿੱਕ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਹਿੱਕ ਹੱਥ ਅੱਖਾਂ ਤੇ ਸੈਯਦਾ ਦੇ ਮੈਦਾ ਲਾਲ ਮੈਡੋ ਡੇਗ ਤੇਰਾ ਇਮਾਮ ਪਿਊਆ ਸੀਨੇ ਵਾਲਾ ਹੱਥ ਨਾ ਲੋਕਾ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮ ਅਕਬਰ ਅੱਖਾਂ ਬਾਲੀਏਨ ਪਿਉ ਦੀ ਚਿੱਟੀ ਡਾੜੀ ਤੇ ਦੀਦ ਪਈਏ ਅਕਬਰ ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰ ਛੋੜੀਏ ਸੈਯਦਾ ਦੇ ਮੈਦਾ ਲਾਲ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਕਰਨੀ ਆਈ ਉਹ ਤਾਂ ਤੈਂ ਸੁਣੀ ਵੀ ਨਹੀਂ ਇੱਕ ਵਾਰ ਵੱਤ ਅੱਖਾਂ ਬਾਲ ਅਕਬਰ ਅੱਖਾਂ ਬਾਲੀਏਨ ਸੈਯਦਾ ਦੇ ਅਕਬਰ ਉਹ ਬਹੁ ਔਖਾ ਆਇਆ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਉੱਤੇ ਕਰ ਪਿਉ ਤੇ ਕੇ ਇਹਸਾਨ ਤੈ ਕੋ ਘਿਨ ਮੈਂ ਖੈਮੀਆਂ ਵਿੱਚ ਤੇਰਾ ਪੁੱਫੀਆਂ ਦਾ ਫਰਮਾਨਿਆ ਮੈਂ ਕੋ ਰਾਹ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਕਿਉਂ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਮੈਦਾ ਅਕੇ ਬਰ ਪੁੱਤਾ ਰੇ ਜਵਾਨ ਮੇਰੇ ਨਾਲ ਆਲਾ ਮੈਂ ਕੋ ਕੁਝ ਨਹੀਂ ਦਿਸਦਾ ਮੈਦਾ ਲਹਜ਼ੇ ਦਾ ਮਹਿਮਾਨੇ